5 tanedeki çıkış ya. Önüne al. Şu kapağı geç içine taşıyın. Önüne taşıyın. Gel ne olursa vur tarafı. Aga periodundakine kapılma. Kamera periodundakine kapılma. Bacaklarını bir baklar. Aynen öteye taşıyor. Aynen öteye taşıyor. Aynen öteye taşıyor. بارزی سلام و ادب بیننده‌های عزیز و ارجمند هواداران همیشگی فوتبال بخصوص آنهایی که با رقابت‌های چمپیونات تاجیکستان توجه دارند گزارش مستقیم ما این زمان از ورزشگاه تالکو آرینای ترسونزاده منظور شما می‌گردد و امروز ما و شما را یک بازی خیلی هم مهم در رقابت آخری دور 21 با اشتراک دسته‌های دیگر تدس و پنچر انتظار است و امیدوار میشویم که این رقابت میتواند در پایان البته بازی‌های دور 21 چمپیونات مملکت رقابت جالب و حساس برای هر دو دسته باشد. عموما ریگر تدس بعد از اشتراک نه چندان با موفقانه خود در جام یا خود لیگ دعوت کنفدراسیون فوتبال آسیا اینک بازی اولین را در چمپیونات داخل برگزار میکند و حریف آنها تیم اوتسایدر پنچر است که وقتی اخیر برای نجات یافتن در لیگ عالی مبارزه برده ایستاده است. پنچر عالی حاضر در سن 12 است، 8 امتیاز دارند شاگردان مربی ایرانی و این معنای آن را دارد که حالا هم فرصت از دست نرفته است برای دسته پنچر. از همین خاطر امروز ما و شما را یک بازی خیلی و خیلی جالب انتظار است، چون که هم دسته ریگر تدس در صورت موفقیت در سه بازی آینده خود میتواند حتی به خاطر سگانه پیشرفت جدول چمپیونات تاجیکستان را خواهد گیرد و پنچر باشد بعد از نتیجه خوبش میتواند حتی موقع هولبوک را اشغال کند. حالا فرقیت هولبوک و پنچر 4 امتیاز را در بر میگیرد. بیایید گوش بیندازیم به سرود ملی کشورمان دوستان عزیز و بعدا باز در موردی البته این بازی حرف میزنیم.
دوستان عزیز برمیگردیم با جریان بازی دسته‌های ریگر تداس و پنچر. حالا دستفشاری سرمربی هر دوی دسته رو میبینیم، علیشیر توختایف و همچنین مربی ایرانی تیم پنچر علیرضا که هر دو دسته رو آماده کردند به این بازی. و اگر با هیئت دسته ها توجه کنیم، نظر به بازی هایی که ریگر تداس انجام میداد، امروز کلا هیئت دیگر دارد تیم ریگر تداس. گپ سر آن میرود که امروز چند فوتبالباز اساسی در البته از دقیقه اول به میدان نمیبرند، از جمله دلیر امام نظرов، عبدالله شریفов، بختیار قلندرов، سمندر قدیرов. خوب اینها در کرسی احتیاطی قرار دارند و طوری ما با شما میدونیم البته چند فوتبالباز اساسی تیم ریگر تداس هم با دسته کمک کرده نمیتوانند. احتمال بود که امروز بختیار قلندرов در حیطه اساسی بازی میکند، اما نه، در حیطه اساسی قلندرов بازی نمیکند و الکی در خط دفاعی مرکز چون همیشه تیمیرов و فیوم با هنرنمایی می نمایند. و اکنون میبینیم که اون بازیگرانی که بیشتر در کرسی احتیاطی دسته ریگر تداس قرار میگرفتند و امکانیتی کم داشتند برای بازی کردن، حالا از دقیقه اول در میدان هستند. اکنون وقت نشان میدهد که آنها چگونه دستورهای مربی را اجرا کرده میتوانند یا نه. اگر به هیئت دسته پنچر توجه کنیم، اینجا در حال میبینیم که پنچر با هیئت خیلی پرقوت خود بازی میکند مقابل تیم ریگر تداس و فکر میکنم بازی خیلی پرشدت دسته ریگر تداس رو انتظار است، چون پنچر در بازی های دیگر هم الکی اثبات کرد، الکی نشان داد که میتواند در پایان موسم امساله مبارزه رو باز هم پرقوت‌تر نماید. و دوستان عزیز بیاید اکنون توجه میکنیم به هیئت دسته ها. بازی هم شروع شد از جانب فوتبالبازان تیم پنچر و هیئت دسته ها رو برایتون اکنون گفته میگذاریم. خب پیتر، سرکویی هست در زمانی این دسته تحت رقم 24 در خط محافظ رقم 19 فردوس علی نظرov، رقم 17 روشن عزیزov، رقم 55 عزت الله روزیف، رقم 13 قربان مراد شیرعلیف. اینها محافظتگران دسته پنچر هستند. در مرکز میدان رقم 70 رستم کوچکارov، رقم 99 حسن بوی قهورov، رقم 12 محمد بوریزاد، رقم 10 محمد رسول دینایف، 27 عباس اندلیبov و در خط حمله رقم 50 مایل ایسی. بازی میکنند علیرضا مربی ایرانی، سرمربی دسته پنچر جلال‌الدین بلخی است. هیئت دسته ریگر تداس البته در بازی امروزه ما چون از مهمانان شروع کردیم و اکنون هیئت دسته میزبان رو برایتون گفته میگذاریم. رقم 1 در زبان شاوبین محمودزاده، در خط محافظه ژوزف فیوم با رقم 44، رقم 5 عثمان قاسم، رقم 66 اسیلبک تیمورov و رقم 20 آزادبک پنجیف است. در مرکز میدان هنرنمایی میکنند شهرت المرادov، رقم 77، رقم 13 کاپیتان دسته نازیم بابوجانov، رقم 47 شیرزاد محمدیف، رقم 11 فریدون دولتов و در خط حمله 2 نفر رقم 9 کواد و فریمپونگ، رقم 88 شروانی محبتچویف. علیشیر توختایف سرمربی دسته ریگر تداس است. داور در بازی امروز امیرجان خورکاشف، داور درجه یکم از شهر دوشنبه جورابک صادقov و پرویز یعقوب جون با او کمک میکنند. نوروز وحیدov در نقش داور چهارم هست و 3 نفر در نظیور سیال زینالدینov رفیق از دوشنبه، وفا قرایف از ناحیه شهرینه و سوال خوجانظر و از شهر دوشنبه. آنها در نظیور هستند و لحظه های بحثناک رو مورد تفتیش قرار خواهند داد. خب دقیقه اول رقابت فکر میکنم برای هر دو دسته میتواند دقیقه آزمایشی باشد، هم برای تیم ریگر تداس و هم برای دسته پنچر. ولی امروز فکر میکنم دسته پنچر بیشتر با فشار و با
ҳамлаҳои ҷавобӣ дар муқобили дастаи Регар Тадас бозӣ хоҳад кард. агар мо ба бозии охири дастаи Панчер дар даври 20 таваҷҷӯҳ кунем, онҳо дар муқобили дастаи Хуҷанд дар шаҳри Бухтар бозӣ доштанд. ҳисоб 2-0 ба фоидаи дастаи Хуҷанд буд, вале баъдан аз ин ҳолат баромаданд ва ҳисобро 2-2 карданд. футболбозони дастаи Панчер ин яке аз бозиҳое ки хислат ва характери тими Панчерро нишон дод. аммо бубинед ки Панчер дар марҳилаи дуввуми чемпионат ҳоло ба худ омада андаке дар даврҳои охир муваффақ шуда истодааст. агар дар марҳилаи аввал онҳо муваффақ мешуданд, то ман фикр мекунам метавонистанд мавқеи худро болотар баранд. вале дастаро эҳтимолияти тарк кардани лигаи олӣ ҳаст. аз ҳамин хотир онҳо дар бозиҳои минбаъда вазифа доранд ки натиҷаҳои хуб ба даст оваранд. баъд аз ин дидор дастаи Панчерро рақобати даври 22 бо тими хуб ҳосилот интизор аст ва пас он як бозӣ дигар интизор аст ва Регар танҳо бо шумоли ин рақобат 3 дидор дорад. Панчер як бозӣ дигар анҷом хоҳад дод ва бо ҳамин вазъи даста дар ҷадвали мусобиқа маълум хоҳад шуд ки даста тарк мекунад лигаи олиро ё бар акс боқӣ мемонад дар ин мусобиқа. барои ҳамин имрӯз муқобили дастаи Регар Тадас охирин шонс, охирин имконият барои тими Панчер аст ва мебинем ки аз охирон фурсат истифода бурда метавонанд ё на бозингарони тими Панчер. хуб мебинем ки ҳоло туб зери назорати футболбозони дастаи Регар Тадас Феумба. Асилбек Тимуров ҳоло Квад ва Фримпонг рақобат мекунад ва довар ишора мекунад ки муқобили бозингари дастаи Панчер ҳамлагари тими Регар Тадас қоидаи бозиро вайрон кардааст. ҳастам чандон дақиқ набуд ба Квад ва Фримпонг. умуман агар лигаи даъвати конфедератсияи футболи осиёро ҳисоб кунем, дастаи Регар Тадас аз лиҳози бозӣ бад набуд. муқобили ҳам тими Кувайт, ҳам тими Сафои Лубнон, ҳам дастаи Мурас Юнайтеди Қирғизистон. воқеан ҳам оморҳо баъдан нашр шуданд, натиҷаҳо нишон доданд ки Регар Тадас дар муқобили ҳар се ин даста аз ҷиҳати бозӣ хеле бартарии хуб нишон дода тавонист. аммо гап сари он меравад ки натиҷа нашуд. шояд агар дар ҳайати дастаи Регар Тадас мисли Шервони Мабачоев бар ин бозингарон, мисли Давид Атсан бар ин бозингарон, мисли Бахтиёр Қаландаров бар ин бозингарон боз 2-3 нафари дигар мешуд, Регар Тадас шояд вазифаи худро иҷро мекард. аммо гап сари он меравад ки мушкили асосӣ на танҳо Регар Тадас ва умуман дастаҳои футболи мо истифода набурдани лаҳзаҳои голзанӣ аст. Регар Тадас ягон камбудӣ надошт аз лиҳози бозӣ ва танҳо мушкили асосӣ истифода набурдани вазъиятҳои голзанӣ буд ки ин боис шуд Регар Тадас аз гурӯҳ набаромад. ва акнун раваду солҳои оянда Регар Тадас махсусан мавсими оянда дар бозии интихобии лигаи даъват бозӣ кунад ба ҳайси барандаи ҷоми Тоҷикистон. он гоҳ аллакай ба дар моҳи январи имсол онҳо пурра барои пурқувват кардани ҳайати худ талош кунанд, чунки дар он мусобиқаҳо вақте агар ҳайати хубтар дошта боша ҳатман муваффақ шудан ҳам аз эҳтимол дур нест. ва ба ҳар сурат як баъд аз он ки Регар Тадас дар мусобиқаҳои сатҳи бошгоҳӣ махсусан дар ин мусобиқа натиҷаи баланд нишон медоду, баъдан як давраи буҳрон тими Регар Тадасро то солҳои 2021 фаро гирифт ва ин даста аз нав боз эҳё шуд. хотиратон ҳаст ки Регар Тадас бинобар сабаби вазъи молиявӣ аз лигаи олӣ ба лигаи якум рафт, вале боз дубора баргашт ва тасмимҳои ҷиддӣ гирифта шуд. ҳоло бошад даста дар лигаи олӣ ва 2 карат пайҳам ҷоми Тоҷикистонро ба даст овард ва оҳиста ба худ омода истодааст. соли оянда ман фикр мекунам Регар боз ҳамон ҳадафҳои худро ҷиддитар мемонад. агар боз Алишер Туқтаев дар симати сармураббии даста корро идома диҳад ва вақт нишон медиҳад. чанд соли охир, 2 соли охир раҳбарияти дастаи Регар Тадас бештар
талош карданд ки ҳолати майдони дастаро хубтару беҳтар кунанд, талош карданд ки уман вазъи варзишгоҳро хубтар кунанд. ҳоло дар соли оянда онҳо нақша доранд ки майдони тамринӣ дар назди варзишгоҳ бунёд кунанд барои тими асосӣ. фикр мекунам оҳиста оҳиста ин чизҳо ҳалли худро меёбад. гап сар ин аст ки имсол чамани майдони Регардаст яке аз беҳтаринҳо ҳам буд дар кишвар. моҳи ноябр аст ва чамани майдони Регардаст сабз аст, бисёр хуб барои бозӣ мувофиқ аст. шумо бубинед майдонҳои дигар, махсусан майдони дастаи Хуҷанд, дастаи Равшан ва дигар майдонҳое ки дар кишвар ҳастанд, бубинед онҷо ҳоло бозӣ кардан, футбол бозӣ кардан он қадар осон нест, чунки аллакай аз он сабзаи майдоне ки чанд моҳ пеш буд ҳеҷ чиз боқӣ намондааст. вале сабзаи майдони Регардаст ҳоло бисёр хуб ва мувофиқ ҳам ҳаст барои бозӣ дар моҳи ноябр. Шӯрат Элмуродов Усман Қосим бинобар сабаби осебаш ин футболбоз чанд муддат буд ки ба Регардаст кӯмак карда наметавонист. ҳоло шифо ёфтааст ва метавонад ба дасташ кӯмак намояд. ҳоло бо ту бозингарони тими Регардаст Усман Қосим ва Шӯрат Элмуродов дар маркази майдон ҳамларо оғоз карда натавонист. тӯбро бозингари тими Панчер гирифт, вале дубора боз бозингарони Регардаст талош карданд ки тӯбро ба ихтиёри худ гузаронанд. хато сурат гирифт оли ҳозир. Озодбек Панҷиев Шӯрат Элмуродов. ҳоло мебинем ки ҳамлаи дастаи Регардаст чӣ гуна шурӯъ мешавад. خب اینجا همین لحظه که با اشتراک بازیگری دسته پنچر و فوتبالباز تیم Регардаст بود از سوی تاور تفتیش کرده می شود و طبعا می بینیم озодбек Панҷиев را از پای افت بازیگری رقمی دهم محمد رسول اودینایف پای او را زیر کرده است. همین حالت را امیرجان خورکاشف دیده برآمده ایستاده است که آیا امکانیتی یا خود شبهه هست که کارت سوخت نشان دهد.
خب چی میشود حالا؟ کارت سرخ یا زد؟ کارت سرخ نشان میدهد به بازیگر دسته پنجشیر امیرجان خورکاشف و اکنون دسته پنجشیر با شماره کم بازی را ادامه میدهد. محمد رسول دیناєв حالا با کارت سرخ جزا داده می شود. اینجا البته بازیگران پنجشیر امید داشتند که در مقابل دسته ریگارتاداس توانند یک بازی خوب نشان دهند، اما این فوتبال است. عمل کرده که از سوی بازیگر دسته پنجشیر شد داور را مجبور کرد کارت سرخ نشان دهد. احتیاطکاری هم بسیار مهم است. بیایید بار دیگر متوجه میشویم به همین حالت از قفو پای بازیگر دسته ریگارتاداس را زیر کرد. از قفو خب خودی بازیگر هم شاید این کار را انجام داده نبود، ولی عمل کردش خیلی خطا بود. خیلی خطا بود. حالا اکنون دسته پنجشیر بدون یک بازیگر اساسی هنرنمایی خواهد کرد. 14 دقیقه سپری شده است از شروع بازی دسته های ریگارتاداس و پنجشیر. فیونبام بسیاری تو با کناری майдон озодбек панҷиев ҳоло роҳбарияти дастаи панҷшир даъво мекунанд бо довар. элмуродов партоби хеле баланд ва дарвозабони дастаи панҷшир тӯбро дошта гирифт. مبارزه بازیگران در مرکز میدان و اینجا در مقابل حمله‌گری دسته پنجشیر حالا باید بازی ویران کرده می شود. اینجا راهبری دسته پنجشیر حالا دعوا میکند به قراری برآورده داور فاروق حسین زاده، راهبری باشگاه فوتبال پنجشیر. گپ سر اون است که اونها از قراری برآورده داور راضی نیستند. برخورد اینجا صورت میگیرد. داور اشاره میکند که هیچ چیز نیست، ضربه کنجی و فوتبالبازان پنجشیر ادعا دارند که پنالتی است. همین گونه ادعا دارند به نظرم. خب بیاید منتظر میشویم که داور با چی خلاصه میآید در این مورد. توجه میکنیم اینجا برعکس برخورد میان بازیگر پنجشیر و ریگارتاداس صورت گرفت. ضربه کنجی است برای فوتبالبازان دسته پنجشیر. حالا به نزد وار میرود امیرجان خورکاشف و این لحظه را دیده میبراید. خب بیا توجه میکنیم جا پنالتی هست یا نه. تو به دست بازیگر ریگارتاداس رسید میگویند. فوتبالبازان دسته پنجشیر اسیلبک تیموروف اونجا مبارزه برد.
خب بیایید می‌بینیم که حالا همین عملکرد پنالتی است یا نه. بر صورت فرق هست. پنالتی به دروازه دسته ریگارد تاداس تعیین کرده می شود در دقیقه 19 رقابت. و ببینید وقتی فوتبالبازان دسته پنچر بلندی کرد و اونها اینک حالا هم یک بازیگر رو از دست دادن و هم ضربه پنالتی داده شد. خب اینک ضربه پنالتی رو محافظتگری دسته پنچر اجرا میکند. عزت الله روزیف، ضربه عزت و گل. حساب 1-0 مهمانان پیشرفت میشوند در دقیقه 19 رقابت. محافظتگری مرکزی عزت الله روزیف حالا توانست توپ رو با پای چپ در این دروازه روان کند. اکنون گپ سر اون است که این واقعا یک برتری خیلی خوب است، اما این برتری رو نگاه داشته میتوانند فوتبالبازان دسته پنچر حتی در قسم اول یا نه حالا وقت نشان میدهند. ولی فکر میکنم حالا در دقیقه بعدی بازیگران دسته پنچر بیشتر در خط حمایه هنرنمایی خواهند کرد. حالا اکنون بازی ریگارد تاداس رو میبینیم. تیمیروف ادامه حمله بازیگران ریگارد تاداس. فرصت هست برای بازیگران تیم ریگارد تاداس که بیشتر بازی را زیر نظارت خود گیرند. امسال شاگردان علیشیر توختاєв البته برآمدشان در چمپیونات مملکت چندان بد نیست. حالا در دسته در زمینه هفتم جدول قرار دارد با 27 امتیاز. در صورت موفقیت آنها 30 امتیاز به دست میآورند و میتوانند چند زینه بالا روند و باز اگر در بازی بعدی هم موفق شود تیم ریگارد تاداس آنگاه تیم میتواند یکی از موقع‌های بسیار خوب را اشغال کنند در چمپیونات کشور. شهرت المرادov پرتاب او شهرزاد محمدیف توپ را نگاه می‌دارد در میدان. آزادبek پنجیف، عثمان قاسم، فئونبام، بوبوجونов، فریدون давлатов. ادامه حمله دسته ریگارد تاداس. давлатов дар ётаи 2-3 нафар натавонист муваффақ шавад ва довар ишора мекунад ки зарбаи ҷаримавӣ аст ба нафи футболбозони мизбон. خب بیاید می‌بینیم پرتاب جریمه‌گاه تیم پنچر. بوبوجونов فریمپونگ تلاش کرد. شهرت المرادov ضربه او ولی توپ از پهلوی دروازه از میدان بیرون می‌شود.
Асилбек Тимуров, Шобдин Маҳмудзода, Усман Қосим, Феонбам, Нозим Бобоҷонов талош мекунанд ҳамлагарон ки омода ҳастанд барои қабули пас. яке аз бозингарони дастаи Панчер андаке ҷароҳат бардоштааст. Фирдавс Алиназаров агар ба ҳайати дастаи Панчер умуман назар кунем, футболбозони ин даста таҷрибаи бозиро дар баъзе аз дастаҳои футболи кишвар доранд ва баъзе онҳо дар ҳайати дастаи наврасони ҷавонони Тоҷикистон бозӣ карданд. аммо мебинем ки Панчер бо доштани ин бозигарон ҳам натиҷаҳои хуб нагирифт дар мавсими имсола, махсусан дар оғози мавсим. Вале гапсари он аст ки баъд аз марҳилаи дуввуми чемпионат ҳоло ҳайати дастаи Панчер андаке такмил ёфт. бо баъзе бозингарон онҳо хайрхуш карданд ва баъзе аз бозингарони дигарро ба даста таклиф намуданд. зарба зада мешавад ҷониби дарвозаи Панчер ва бисёр имконияти хуб барои футболбози тими Рега Тадас. Усман Қосим буд ки зарбаро иҷро кард, аммо тавре дидем дарвозабон бисёр маҳорати баланд нишон дод. Петр Саркудие, Озодбек Панҷиев, Шурат Элмуродов, Асилбек Тимуров, Нозим Бобоҷонов, Элмуродов. Партоп дақиқ нест. дақиқаи 27 пушти сар мешавад. вақт хеле зиёд аст то анҷоми нимаи аввали рақобат. ҳисоб 0-1. Бобоҷонов, Фримпонг хато мекунад ҳамлакари дастаи Рега Тадас. Элмуродов дар марказ тӯбро гирифт. Фаридун Давлатов, Аббос Андалебов, Тарсиу як ба як мебарояд бо дарвозабони тими Рега Тадас. ҳамлакари Паншер ва довар ишора мекунад ки инҷо офсайд буд.
Muhammadiyev. یک پرتو با جریمه‌گاه دسته پنچر و فوتبالبازان ریگارتاداس در این وضعیت موفق نشدند. اوت و نفی صاحبان میدان. میزبانان نتوانستند یک حمله دیگری خود را انجام دهند. عثمان قاسم المرادف محمد بوریزاد در مرکز میدان یک برخورد داشت با فوتبالباز تیم ریگارتاداس شهرت المرادف. اندک آسیب گرفت نیم محافظتگری دسته پنچر. خب این همون حالته که فوتبالباز دسته پنچر با تیمش ضربه پنالتی آورد. انیخترش باید در مورد فوتبالباز رقمی 99 حرف بزنیم. محافظتگر حسنبوی قهارов بازیگری ازبکستانی دسته پنچر. Azdadan al kese, barama. عثمان قاسم المرادف میکنید برای تیم ریگارتاداس پرتاب نتیجه.
идомаи ҳамлаи дастаи регартада аст. Маҳаммадиев дақиқаи 34 бозӣ. Равшан Азизов муҳофизатгари тими Панҷшер ҳоло осеб гирифтааст. Дар замин хобидааст. Бозӣ идома мекунад аз сӯи футболбозони тими регартада аст. Нозим Бобоҷонов ва довар ҳоло ба назди бозингари осеб гирифтаи тими Панҷшер меравад. Капитани даста هیچ لحظه قاعده بیان کنیم به نظر نمیرسد. شاید در وقتی بس همین افتیدن اندکی آسیب گرفته روشن عزیزم. идомаи ҳамлаи дастаи регартада аст. Аз канори чапи майдон Шӯрат Элмуродов. Ҳоло мушкил шуда истодааст барои дастаи регартада. Умуман ҳар дастае ки бо шумораи кам бозӣ мекунанд, онҳо ҳамеша дар хатти дифоъ бозӣ мекунанд ва барои дастае ки бо шумораи зиёдтар бозӣ мекунанд мушкил аст. ҳоло як имконияти хуб буд барои тими регартада аст. вале гап сари он меравад ки регартада аст дар майдони худ бозӣ дорад. регартада аст назар ба тими Панҷшер ҳайти хубтар дорад. онҳо таҷрибаи мусобиқаи байналмилалиро доранд дар мавсими имсола. 35 دقیقه سپری می شود از بازی دستای رگارتادا و پنچر. идомаи ҳамлаи дастаи регартада аст. партоби Маҳаммадиев андаке нодуруст буд. ҷониби Нозим Бобоҷонов мураббии эрони тими Панҷшер ҳоло тимашро ташвиқ мекунад. شابدین محمودزاده حالا باز هم تلاشی فوتبالبازانی دسته رگارتادا بود اما بی‌نتیجه. باز هم توجه میکنیم به حمله بازیگران تیمی رگارتادا است. فهموام Нозим Бобоҷонов имконияти идома додани ҳамла ҳаст. Фаридун Давлатов хеле зиёд фишор оварда истоданд, аммо ягон лаҳзаи хафнок ҳоло дар назди дарвозаи Панҷшер ба миён наоварданд бозигарони тими регартада аст. Феумба Маҳаммадиев партоба ҷаримагоҳ ва боз ҳам футболбозони Панҷшер ин вазъиятро бартараф мекунанд. توپ در اختیار بازیگران رگارتادا است. یک فوتبالیست تیم رگارتادا است حالا در زمین خوابیده است. عکس‌العمل فوتبالیستان پنجشیر وقتی بازیگران رگارتادا توپ را از میدان بیرون نکردند، فوتبالیستان پنجشیر هیچگاه این کار را انجام نمیدهند.
шервони ва Марчоев лосеб гирифтааст. вале ба назарам ҳолаташ хуб аст. метавонад бозиро идома диҳад. Осман Қосим Асилбек Тимуров Озодбек Панҷиев идомаи ҳамлаи дастаи Регартадас партоби Панҷиев фурсат барои тими Регартадас аммо паси Маҳмадиев ба пои бозингарони тими Панҷе рафт. идомаи ҳамлаи бозингарони тими Регартадас Квадро Фримпонг ва инҷо давом мекунанд бозингарони Регартадас ки ту ба дасти футболбози дастаи Панҷе расидааст. махсусан худи Фримпонг ҳоло давом мекунад. ва инҷо Фидас Али Назаров буд ки мубориза бурд бо Квадро Фримпонг. ҳоло дар курсии эҳтиётии тими Регартадас киҳоро дорад? Алишер Тухтаев, онҷо аз бозингарони захирафӣ гуфтем Далери Момназаров, Абдулло Шарифов, Бахтиёр Қаландаров, Фирӯз Бобиев, Самандар Қодиров, Шараф Солеҳов, Амин Иргашев ва боз дарвозабони ҷавон Аҳадҷон Раҳматов қарор доранд. ҳоло нишон медиҳам ба сармураббии тими Регартадас ки инҷо ҳамон ҳолат чӣ гуна буд? мартоби Фаринон Давлатов буд ба ҷаримагоҳ. Осман Қосим ва Фримпонг ҳарду мубориза буданд. Вале бубинед дасти бозингари Панҷшер ба бадан часпидааст. Аз ҳамин хотир довар наметавонад ҳоло шояд ин лаҳзаро бо таъини зарбаи пеналти ҳаллу фасл кунад. ҳатто бозингари Панҷшер дасташро метавонист гирад. дақиқаи 42 бозӣ ва иштибоҳи хеле ҳамдахал аз ҷониби дарвозабони Регартадас ва ҳисоб 2-0 дӯстони азиз. хеле иштибоҳи дағал мекунад Шаҳобиддин Маҳмудзода ва ин боис ба задани голи дуввуми футболбозони дастаи меҳмон мешавад. бозингари рақами 17 буд. бозингари рақами 70. муҳофизатгар Рустам Кучкаров муваффақ шуд. хеле иштибоҳи дағал аз ҷониби бозингарони тими Регартадас. ҳисоб 2-0. бо шумораи кам бозӣ доранд футболбозони Панҷшер. 10 нафар муқобили 11 нафар ва инак голи дуввумро мезананд. биёед таваҷҷӯҳ мекунем. Феумба хато кард. хато накард. ӯ пас дод ба дарвозабон андаке хато кард. пас дод ба Осман Қосим ва аз ин Рустам Кучкаров истифода намуд ва ҳисобро 2-0 кард. ҳоло бубинед қисми аввалро метавонанд бозингарони Панҷшер бо бартари худ анҷом диҳанд. нофаҳмӣ миёни бозингарон футболбозони Регартадас
дар бозии имрӯза чандон ба худ монанд нестанд. Бозии на чандон хуби шогирдони Алишер Тухтаев. ҳисоб 2-0 ба фоидаи дастаи Панчер. хуб ё таваҷҷӯҳ мекунем. Фаридун Давлатов дар назди тӯб аст. Давлатов зарба мезанад, ту ба девори дифои дастаи Панчер бармехӯрад. Элмуродов, Асилбек Тимуров қисми зиёди футболбозони дастаи Регартада дар хати ҳамла қарор доранд. Элмуродов партови хеле баланд. истори хеле ҳам баланд ба ҷаримагоҳи дастаи Панчер. Квадро Фримпонг зарба мезанад. ҳоло ин футболбози Регартада аст, аммо бенатиҷа. Озодбек Панҷиев партоб чандон хуб набуд. Шералиев тӯбро берун кард. Жозеф Умба партоби ӯ. Фримпонг зарбаи Шервони Абадчоев. имконияти навбатӣ Нозим Бобоҷонов, вале ҳамла бенатиҷа. 45 дақиқа қисми аввали бозӣ поён ёфт. довар 7 дақиқа илова кард ба нимаи аввал. хеле вақти зиёд 7 дақиқа. ҳоло як бозигари дастаи Панчер осеб гирифтааст. тасаввур кунед, агар Панчер ҳоло ғалаба ба даст оварад, метавонад 11 имтиёз гирад бо фарқияти 1 имтиёз камтар. дар даври охир тавре гуфтем, Панчер бо тими ҳосилот бозӣ мекунад ва дастаи Ҳулбук бо Равшан. аз 7 дақиқа илова шуда аллакай 2 дақиқа сипарӣ шуда истодааст. Иззатулло Рӯзиев ва дарвозабон ҳоло машварат мекунад. мухлисони дастаи Панчер ҳоло дар варзишгоҳ ҳастанд ва тими худро дастгирӣ карда истоданд дар ин лаҳзаи бисёр ҳассос. Усман Қосим Фембам Элмуродов Нозим Бобоҷонов ҳоло туп дар ихтиёри бозигарони тими Регартада аст. Шервони Абадчоев. умуман бозингароне ки дар ҳайати дастаи Регартада аст ба ҳайси як лидер ҳам ҳунарнамоӣ мекунанд. онҳо ҳам ҳоло худро хуб нишон надода истоданд.
Фаридун Давлатов. имконият барои тими Регартадас ва ин Квад ва Фримпонг буд ки касе дар муқобили ӯ қарор надошт ва зарбаро иҷро карда натавонист. ҳамлагари тими Регартадас Фримпонг бубинед чӣ гуна зарбаро ба кадом самт иҷро кард. хеле имконияти хуб буд. دو دقیقه دیگر وقت دارم بازیگران رگارتاداس. بیا توجه میکنیم به ادامه حمله سایبانی میدان. عثمان قاسم پس خطای او. آزادبek پنجیف. Osman Qasim, Mavachoyev. Elmurodov. imkoniyat برای تیم رگارتاداس و ضربه شیروانی بود به نظرم. آزادبek پنجیف. تا انجام نیمه اولی بازی چند ثانیه دیگر وقت هست. حمله بازیگران دسته رگارتاداس. پرتاب خیلی بلند و دروازه‌بان تیم پنچر توپ رو داشته میگیرد. واقعا هم 7 دقیقه اضافه کرده دوبار پایان یافت. ولی چند ثانیه دیگر شاید اجازه میدهد چون که اونجا وقت کشول داده شده بود. Davlatov. Nasim Bobochonov. Davlatov. شاید این آخرین امکانیت برای تیم رگارتاداس است. بازیکنان پنجشیر این وضعیت رو برطرف کردند. دقیقه 53 می‌بازی. ایستاد خیلی بلند و دروازه‌بان دسته پنجشیر نتوانست موفق شود و اینجا توپ از روی خط دروازه دسته پنجشیر بیرون کرده می‌شود. و صدایشتگی دوبار از فرجام بازی درک می‌دهد. در نیمه اول حساب 2-0 فوتبالبازان دسته پنجشیر پیش صف هستند در بازی امروز با گل‌های عزت‌الله حضیف از پنالتی و همچنین رستم کوچکارov. ما رو ترک نکنید و بعد از چند لحظه برمیگردیم به قسمت دومی رقابت. ما باشید.
نفرد میکنی
دوستانی عزیز برمیگردیم به نیمه دومی بازی بین دسته‌های ریگارتاداس و پنچر. قسم اولی رقابت با حساب 0-2 به انجام رسید و اکنون نیمه دومی رقابت ما و شما را انتظار است. امیدوار میشویم که قسم دوم خوبتر و بهتر صورت میگیرد. فوتبالبازان دسته پنچر سر از آغاز رقابت با شماره کم بازی دارند، یعنی یک نفر بازیگر محمد رسول اودینایف بنابر سبب کارت سرخ ترک میدان کرد و اکنون نیمه دومی بازی است. ولی نوبت از این فوتبالبازان پنچر دو دفعه دروازه تیم ریگارتاداس را رخنه کردند و توانستند پیش صف شوند با شماره کم. اکنون قسم دوم است و میبینیم که این برتری را بازیگران پنچر نگاه داشته میتوانند یا نه. وضع دسته پنچر حال حاضر در چمپیونات مملکت در جای اخیر است، یعنی اگر خطا نکنیم بسیار بد. از همین خاطر 3 امتیاز برای این دسته خیلی و خیلی مهم است تا دور اخیر برای باقی موندن در لیگای اولی مبارزه برند و موقع هولبوک را هم اشغال کنند. هولبوک یک بازی دارد و اون هم مقابل دسته روشن است. دوستان عزیز اونجا البته دسته که برتری دارد معلوم، اما گپسری آن میرود که پنچر امید خود را از دست نداده است. این بازی آخرین شانس برای دسته پنچر خواهد بود برای باقی موندن در لیگای اولی. از همین خاطر آنها کوشش میکنند و با تمامی دندانهای خود باید 3 امتیاز مهم را نگاه دارند. عموما برتری 2-0 را نگاه داشتن این خیلی کاری دشوار هم هست، اما فکر میکنم با اون روش بازی که در قسم اول تیم پنچر انجام داد آنها قادر هستند که پورا برتری نشان دهند. اکنون تماشاگران عزیز توجه میکنیم با نیمه دومی فخوری و بیاید بار دیگر به هیئت دسته ها توجه میکنیم. شروع میکنیم از دسته ریگارتاداس. دروازه‌بان شهاب‌الدین محمودزاده است، در خط محافظه ژوزف فئومبا و همچنین عثمان قاسم، اصلبک تیمورов از راست و از چپ حالا بازی میکنند озодбек پنجیев، در مرکز شهرت المرادов، نازیم باباجانов، شیرزاد محمدیев، بعداً خب فریدون دولتов، شیروانی عبدچیев و در خط حمله وهاب فریمپونگ. ادامه حمله دسته ریگارتاداس ضربه از مسافه دور اما خطا میرود. هیئت دسته پنچر دروازه‌بان پتر سرکویدی، در خط محافظه فردوس علی نظرов، روشن عزیف کاپیتان دسته، عزت نوروزیев و قربان مراد شیرالیев. در مرکز رستم کوچکارov، مؤلف گل دوم حسنبوی قهورov، محمد گوریزاد، عباس اندلیبов و مایل ایسی. در خط حمله علی ریزا سرمربی دسته پنچر هست. دوباره بازی امروز امیرجان خورکاشov از شهر دوشنبه. تیمورov شورت المرادov، حالا فشار بازیگران دسته ریگارتاداس بینهایت زیاد است. از همین خاطر فکر میکنم که در دقیقه باقی مانده اصلا 40 دقیقه دیگر که خطا نمیشود. بازیگران ریگارتاداس خواهیم نخواهیم فشار میآورند، حمله های خود را انجام میدهند جانبی دروازه دسته پنچر. برای همین میتوان گفت که بازی در قسم دوم خیلی باید جالب سپری شود. برخورد با اشتراک عزت‌الله روزیف و فوتبالباز تیم ریگارتاداس، کارت زرد با محافظتگری مرکزی تیم پنچر عزت روزیف نشان داده می شود و بازیگر دسته ریگارتاداس اندکی آسیب هم گرفته است.
Фаридун Давлатов инҷо буд ки талош кард, вале ӯро Иззат Рӯзиев аз пой афтонид. Ҳоло зарбаи ҷаримавӣ ба фоидаи бозингарони дастаи мизбон аст. биёед таваҷҷӯҳ мекунем ба зарбаи ҷаримавӣ. партоби Фаридун Давлатов. идомаи ҳамлаи Регар Тадас. Феумба Маҳмадиев. Инсоли ту ба канор. боз як фурсати дигар Маҳбатшоев. гузариши ӯ тӯб аз майдон берун нашудааст. бозингарони Паншер тӯбро аз ҷаймагоҳ берун карданд. имконияти идома додани ҳамла буд. ҷо қоида вайронкунӣ нест. Асилбек Тимуров. Аут. Офсайд набуд. Феумба. ва инҷо мебинем ки муҳофизатгари дастаи Регар Тадас қоидаи бозиро вайрон кардааст. корти зард ба Жозеф Феумба нишон дода мешавад барои ин амал кардаш. خب به توجه میکنیم زمانی که فیومبا میخواست توپ رو به جریمه ارسال کند، اما بازیگر دسته پنچر توپ رو از نزد محافظتگر تیم رگار تداس بیرون کرد. از همین خاطر ضربه پای فیومبا به فوتبال تیم پنچر است. бар сурат мо ҳоло бозии хуби дастаи Регар Тадасро надида истодем дар майдони Талко Арена. як бозии хеле сусти дастаи Регар Тадас дар муқобили тими Панчер ба намоиш гузошта шудааст. албатта агар дар мавриди он ки гуфтем Паншер бо шумораи кам бозӣ дораду муқобили ин даста бозӣ кардан душвор аст, шояд ин гапро ҳоло задан андаке аз мантиқ дур аст, чунки Паншер бо шумораи кам буд футболи дифоӣ нишон медод, аммо ду гол зад. бозингарони Регар Тадас натавонистанд ҳоло ҳатто дар қисми аввал ба ду голи задаи бозингарони тими Паншер ҷавоб гӯянд. дастаҳои Регар Тадас ва Паншер дар мавсими имсолаи чемпионати мамлакат дар марҳилаи аввали мусобиқа бо ҳам рӯбарӯ шуда буданд. бозии онҳо ҳоло идомаи ҳамлаи Регар Тадас ва партоби Асилбек Тимуров бенатиҷа. бозии дастаҳо дар даври даҳум сурат гирифта буд охири моҳи май ва Регар Тадас дар сафар Паншерро шикаст дода буд бо ҳисоби 2-1. ҳоло дар майдонаш Регар Тадас муқобили Паншер бо ҳисоби 2-0 тафо мемонад.
Асилбек Тимуров. имконияти идома додани ҳамла барои бозигарони Панчер буд. ва бо Фримпонг имконият барои Фримпонг зарба мезанад ё партоб анҷом медиҳад. инҷо андаке дер кард ҳамлагари дастаи Ригар Тадас. Тимуров имконият барои Шерзод Муҳаммадиев ва инҷо вазъияти бисёр хавфнок дар назди дарвозаи Панчер ва зарбаи кунҷӣ қариб буд бозигари дастаи Панчер тӯбро ба дарвозаи худ ворид кунад. Элмуродов пас дод ба Муҳаммадиев. мехост Шерзод Муҳаммадиев зарба санад. Равшан Азизов ба Омония пеш овард. Асилбек Тимуров або Сандалебов дар муқобили ба қоида вайронкунӣ роҳ дод. خب اینک تأخیرات میشود در حیاتی دسته پنچر. در حیاتی دسته Rigar Tadas هم بوسینگری وضع کرده میشود. محمد بوریزاد فوز رقمی 12 اندکی حساب گرفته است. محمد بوریزاد عوض شد. بازیگر احتیاطی بچه‌ها با میدان آمد. حالا فرصت برای تیم Rigar Tadas و عثمان قاسم ضربه را اجرا کرد. اما در دروازه‌بان تیم پنچر توپ رو داشته گرفت. توجه کنید. فیونبا نازیم باباجانov Ozodbek Panjiyev خب اینک در حیاتی دسته پنچر بازیگر رقم 33 با میدان آمد. این حسن خولوف است و او محمد بوریزاد رو عوض کرد. با جای اسیلبک تیمورов محافظتگری رقم 66 با میدان بازیگری رقم 27 دلیر امام نظرов ورید گردید. هر دو مربی هم یک تغییراتی انجام دادن. ضربه کنجی برای تیم Rigar Tadas. پرتاب خیلی بلند با جریمه گل. امکانیت برای کواد و فریمپونگ و باز هم محافظتگران تیم پنچر ببینید که در روی خط دروازه بسیار خوب هنردمایی میکنند و این وضعیت رو برطرف مینمایند. فریدون давлатов خیلی امکانیت خوب بود برای تیم Rigar Tadas. قاسم فریمپونگ میتوانست گل نوبتی خود را به هدف رساند. من باید خاطررسان کرد که فریمپونگ در روی خطی نشانزن‌های چمپیونات مملکت قرار داد. از همین خاطر برای او مهم است که
ҳоло дар поёни мавсим дар бозии охири даста шумораи голҳояшро зиёдтар кунад. хуб инак акнун дар қисми дуввум ҳамеша бозингарони дастаи Паншер барои кашол додани вақт ҳоло талош мекунанд. ин ҳам як ҷузъи футбол аст. Фримпонг мисли ҳамлагари вахш, ҳамлагари равшан, ду ҳамлагари равшан ва ҳамлагари истиқлол 7 голӣ доранд. Усман Қосим. Элмуродов. Носим Бобоҷонов. Далел Имомназаров. Элмуродов. Фембам. Усодбек Панҷиев. Фаргун Давлатов. Аут ба нафи бозингарони тими Паншер аст. Суд футболисони тими Регарта дасттобро ба бозӣ метавонанд. Усман Қосим. Элмуродов. ҳафтод ба 30 фоизи дора кардани туп. албатта ки ба фоидаи тими Регарта даст. Бобоҷонов. Мабачоев. тупро аз даст медиҳад ҳамлагари дастаи Регарта даст. ва ҳоло довар ишора мекунад ки инҷо туп ба дасти бозингари тими Регарта даст расидааст. ҳоло як вазъияти хавфноки дигар дар насти дарвозаи Регарта даст ва ин дафъа дарвозабон хато накард. Регарта даст ин бозӣ 20-умаш аст. ба ҳамин хотир ду бозӣ дигар дорад. домаи ҳамлаи Регарта даст аз канори майдон. биё таваҷҷӯҳ мекунем ба ин ҳамла. ҳоло дар ин вазъият офсайд буд ё қоидавайронкунӣ? зарбаи ҷаримавӣ инҷо қоидаи бозиро вайрон кард. футболбози дастаи Паншер. офсайд буд аст ба назарам. бале. хуб ҳоло ҳолати офсайд дида баромада мешавад. агар офсайд набошад пеналти аст ё қоидавайронкунӣ. рости гап он қадар мутаваҷҷӯҳ нашудем ба ин ҳолат. خب بیاید میبینیم این حالت آفساید هست یا نه خیلی دشوار است گفتن. داور اشاره میکنند که آفساید بوده است. Самандар Қодиров ҳоло омодагӣ мегирад барои ба майдон баромадан. корти зард ба шервони Мавачоев нишон дода мешавад.
خب نازیم باباجانوفی وصل می شود با جای او عبدالله شریفوف به میدان میاد و کوادرو فریمپونگی وصل می شود با جایش سمندر قدیروف به میدان وارد میگردد 65 دقیقه بازی کرد کوادرو فریمپونگ ولی موفق نشد چند شانس خوب هم داشت اکنون ببینیم که قدیروف چگونه هنرنمایی میکند پرتاب خیلی بلند تومای حمله دسته ریگرتاده است به توجه میکنیم و این فرصت طولو پرتاب و چگونه تو وارد دروازه نمیشود بهترین امکانیت بود شیروانی آبادچویف و سمندر قدیروف هر دو هلو برای تغییر دادن نشتمی بازی تلاش کردند خیلی عصبانی است شیروانی آبادچویف پرتاب بسیار خوب بود صورت خیلی بلند گرفت پرتاب انجام داد ولی سمندر قدیروف ضربه را اجرا کردن نتوانست ولی بسیار همه کار را انجام داد آبادچویف تو حسابی بازی تأخیر بیابد ولی سمندر قدیروف موفق نشد بهترین امکانیت گلزنی بود عبدالله شریفوف پنجیف فرجون دولتوف المورادوف عبدالله شریفوف خیلی بلند محمدیف پس با کنار چپی میدان ادامه حمله را می‌بینیم با اشتراک بازیگران نگهداشته است عثمان قاسم المورادوف اول اشاره میکرد که هیچ چیز نیست بازی ادامه می‌یابد حمله فوتبالسازی تیم ریگارتاده است گزارش بسیار خوب آبادچویف ولی پرتاب خیلی بلند اما توپ در اختیار بازیگران ریگارتاده است آزادبک پنجیف عثمان قاسم ضربه از مسافه دور و خطا رفته ضربه ادامه حمله بازیگران ریگارتاده است عبدالله شریفوف مثل توپ جریمه‌گاه تیم پنچر و توپ از جریمه‌گاه بیرون کرده شد ضربه کنجی دلیر امام نظرف الان فوزانی که از کرسی احتیاطی به میدان آمدند باید سهم خود را گذارند در حتی دسته ریگارتاده است ولی پر رفت فوتبالسازان پنچر در خط حمایت بسیار خوب هنرنمایی کرده استند خیلی خوب هنرنمایی دارند الان نافهمی میان بازیگران به میان میآید
بیاید میبینیم چه حالت بود. پرتابی امام نظرف در مقابل دروازه‌بان کسی خود بازی رو ویران نکرده است. او توپ رو گرفت و اکنون حالا برای کشال دادن وقت دروازه‌بان خود را به زمین هوا داده است و چرا طبیبون و کمک نمی‌شتابند معلوم می‌شود که از جای خود برمیخیزد دروازه‌بان. حسابی 2-0 کفایه است برای دسته پنچر. Faridun Davlatov پس خطا بود با ozodbek Panjiyev. Faridun Davlatov, Osman Qosim. Qosim. Abdullah Sharifov. Osman Qosim. دومای حمله بازیگران دیگر تداس. حالا فرصت هست. دقیقه 74 بازی است. تماشاگران عزیز، حساب 0-2 با فایده تیم پنچر که با شماره کم بازی دارد. اکنون تلاش بازیگران دیگر شده است. باز هم از میانه میدان شورت المرادوف فهمم ولی پس دقیق نبود با ozodbek Panjiyev. المرادوف، Osman Qosim. المرادوف پاس‌های بازیگران دیگر دست بیشتر در خط حمله 9 دقیقه است. Davlatov، Mamadiyev، Dalel Imomnazarov. ادامه حمله دسته دیگر دست. فرصت برای المرادوف. ضربه و گل. گل شد. باز چی ضربه پنالتی تعیین کرده می شود. گل شد. گل شده است. اینجا گل زدن فوتبالبازان دیگر است ولی داور اشاره میکرد که پنالتی. به هر صورت قرار داور هم درست است چون که قاعده بازی پیش از ضربه ویران شد. درست است. پیش از ضربه زمان صدای که داور بلند شد که حالا ضربه نزده بود بازیگر دیگر است. از همین خاطر او به نقطه 11 متر اشاره کرد. بیاید توجه میکنیم. شیروانی آبادچویف ضربه شیروانی آبادچویف اجرا کرد. خیلی خوب ضربه زده شد ولی اصلا در مقابل شورت المرادوف قاعده بازی ویران شده است. درست است. قرار داور هم فکر میکنه یگان جای شک و شبهه ندارد. پنالتی در داخل جریمه‌گاه. هرچند گل زده بودند ولی داور حرکت قرار خود را برآورده بود.
خب بازم شیروانی ابچویف حالا ضربه میزنه. اگر حالا ضربه دیگر تا دست گل نشود این واقعا هم برای اونها یک ضربه خیلی سخت میشود، چون که پس از همون صدایش که دوباره ضربه زده بود شیروانی ابچویف و گل شده بود. حالا میبینیم ابچویف در مقابل پتر سرکودیه ضربه ابچویف ایسوب یک بر دو میشود. دقیقه 76 رقابت. خوب بحث کردم بازیگران تیم دیگر دست بود داور، اما داور واقعا هم در اینجا فکر میکنم هیچ خطایی هم نکرده بود. او صدای اشتکی خود در حال بلند کرد مقابل شورای المراد فایده بازی رو ویران کرد. ویران کرده بودن بازیگران پنجشیر. و ضربه پنالتی شیروانی ابچویف هم بدون خطا اجرا شد. حالا بسیار هوای زیبا در ترسنزاده کارگرمان هم یک عکسی محتاب را برای ما شما پیشکش کرد. خیلی عالی. ادامه حمله دیگر تا دست توپ را به بازیگران پنجشیر. من فکر میکنم رقابت شدتی بلند میگیرد. شرف صالحов آمادگی دارد برای با میدان برآمدن در حیط دسته دیگر تا دست. دقیقه 77 رقابت. 13 دقیقه دیگر تا انجام بازی باقی مانده است و شاید باز داور دقیقه ایلاوگی هم میدهد. من 7 دقیقه در قسم اول زم کرد، اونجا وار بسیار دخالت کرد. در قسم دوم فکر میکنم اونقدر زیاد نبود وقتی که صرف شد. عثمان قاسم المرادف فیونبا پنجیف المرادف پرتاب نوبتی و شریمگاف و ضربه با سر اجرا می شود. این شیروانی ابچویف بود ولی ضربه از پهلوی دروازه از میدان بیرون شد. امکانات خیلی خوب بود. خب اینجا جوزف فیونبا عوض می شود محافظتگر و بچه او نیم محافظتگر شرف صالحov با میدان وارد می شود. در حیط دسته پنجشیر هم حالا تغییرات نوبتی انجام می شود. تماشاچیان عزیز بچه بازیگر دقیقه 50 حملهگر مایل ایسی وارد می شود. فوتبالباز رقم 30 نیم محافظتگر سالار نصرتی. ادامه حمله بازیگران پنجشیر خیلی خوب امکانیت پیدا میکنن فوتبالبازان دسته پنجشیر. شاید از همین موقع ضربه زده میشود ولی شهاب‌الدین محمودزاده ضربه بازیگری نحو به میدان آمده دسته پنجشیر را برمیگرداند. محمدیف پرتاب خیلی بلندی شیرزاد محمدیف دروازه‌بان به پیش برآمد و اینجا دروازه‌بان پنجشیر خود را چون به زمین هوا میدهد. مقابل قاعده بازی ویران شده است، اما نه قاعده ویران کاری نبود. خب باز هم نمای زیبای محتاب پرواز کبوتران. 10 دقیقه دیگر تا فرجام بازی باقی مانده است تا انجام وقت اساسی و باز وقت ایلاوگی هم هست. بازی ادامه دارد.
Elmurodov. امکانیت اتمام دادن حمله برای دلیل امام نظرов است. Elmurodov Barto jarima gol. ادامه حمله رگرتاد است. یک فرصت دیگر و ضربه شهرزاد محمدیف تو بالاتر از دروازه از میدان بیرون می شود. بهترین امکانیت بود برای محمدیف. فریدون لطف حمله دسته رگرتاد است. ادامه میکند محمدیف. توپ خیلی بلند، توپ از میدان بیرون نشده است. امام نظرов اکنون داور اشاره میکند که توپ از میدان بیرون شده بوده است. پنجیف داری بریم گیدار مارکم کردی داری بریم. فرصت برای بازیگران رگرتاد است. باز هم ابدشایف چگونه ضربه او خیلی خفناک بود. توپ از پهلوی دروازه دسته پنجشیر از میدان بیرون گردید. خیلی امکانیت خوب بود. دقیقه 84 هم پشت سر می شود. ببینید ضربه چگونه عالی بود. عبدالله شریفов Ozodbek Panjiyev Faridun Davlatov پس به کنار چپ دلیل امام نظرов عبدالله شریفov دقیقه 85 بازی امام نظرов حمله بازیکنان دسته پنجشیر به نتیجه عثمان قاسم Davlatov شرف صالحov پس رو منتظرم بازیکنان دیگر ما در خط حمله در رگرتاد از یک بازیکن دیده میرسد که بیشتر پاس‌های خوب انجام دهد و حمله‌گران فریدون Davlatov پرتاب رو انجام می شود و نزدیک دروازه پنجشیر و دروازه‌بان پتر سرکوتی توپ رو داشته گرفت. ضربه ها 18 بر 9 یک مرتبه ضربه های فوتبال‌بازان دسته رگرتاد زیادتر است. چهار دقیقه دیگر دوستان عزیز تو انجام وقت اساسی بازی حمله تیم رگرتاد است. امام نظرов
حالا با سم صدای اشتکی داور عثمان قاسم قاعده بازی رو ویران میکنند. در مقابل فوتبال دسته پنچر اینجا معلوم میشد که بازیگری دسته پنچر اندکی آسیب جدی گرفته است. باید زود با کمک فوتبال آسیب گرفته شتاب کنند. اکنون طبیبی دسته پنچر رسید حالا به نزد بازیگر. دقیقه 87 بازی ریگارد هداس در میدان خود مغلوب شده است از تیم پنچر دسته اوتسایدری چمپیونات. خب یه توجه میکنیم با همین حالتی که عثمان قاسم مقابل فوتبال تیم پنچر داشت. حالا هم کمک رسانیده میشود با این بازیگر و باید داور فوتبال آسیب گرفته رو از میدان بیرون کند چون که از جایش برخیسته است. دقیقه 88 رقابت. عباس صندلی بفرود که آسیب گرفت. عثمان قاسم حمله تیم ریگارد هداس ماباچویف عبدالشریفов محمدیف امکانیت برای تیم ریگارد هداس و هم محافظتگران پنچر این وضعیت رو رفع کردند. ضربه کنجی است. المرادف اونقدر پرتاب خوب هم نبود با جریمه دسته پنچر. حالا بازیگران پنچر تلاش میکنن برای ادامه دادن حمله اما موفق نشدند. شهاب‌الدین محمودزاده خب میبینیم که داور با وقت اساسی چند دقیقه اضافه میکند. هشت دقیقه اضافه کرده می شود دوستان عزیز و وقتی اساسی رقابت خیلی زیاد. پرتاب با جریمه گل. فرصت برای بازیگران تیم ریگارد هداس.
Озодбек Панҷиев. фурсат барои регарта даст. Усман Қосим. Тӯб аз паҳлӯи дарвоза берун шуд. хуб, ҳоло дақиқаи 92, 6 дақиқаи дигар боқӣ мемонад. инҷо тӯб аз назди дарвозаи дастаи Панҷшер бояд ба бозӣ дароварда шавад. чӣ ишора мешавад? чаро бозӣ инҷо манъ шуд? боз як футболбози дастаи Панҷшер осеб гирифтааст. Аббос Сандалебов. вақтро кашол медиҳанд бозигарони Панҷшер. умуман ҳақ ҳам доранд, чунки барои онҳо муҳим аст. довар ишора мекунад ки бояд футболбоз аз пушти дарвоза берун шавад, аммо бозингар рад мекунад. ман фикр мекунам инҷо зуд бояд огоҳӣ диҳад довар барои ин амал кардаш. бале, корти зард ҳам ба табибу ҳам ба футболбоз. дуруст аст. دقیقه 94 ادامه حمله بازیگر رگرتاده است. فریدون دولتov ضربه او بود ولی ضربه خطا رفت. Oto bozingari dastay Panjsher. Panjiyev. Sharaf Solihov. Faridun Davlatov. Sherzod Muhammadiyev. To'p rost ba dasti darvozabon. ولی در عموم باید احسن هم گفت با دستای پنچر اگر اونها غلبه رو به دست آورند این یک پیروزی فکر میکنم از همه مهمترین دستای پنچر در موسم امسال خواهد بود. از همه پیروزی مهمتر. حالا ادامه حمله را گرفته است فریدون دولتov. محمدیف پنجیف گزارشی از بازیگری دستای پنچر. حالا پرتاب خیلی بلند امکانیت دلیر امام نظرov یک ارسال نوبتی و چگونه فرصت بود برای صاحبانی میدان. حالا یک بازیگر در دستای پنچر آماده است برای با میدان برآمدن. عبدالله شریفov محمدیف تو با عزت روزیف از میدان زده بیرون میکند و داور اشاره میکند که اینجا یک تغییرات دیگر انجام میشود. فوتبالباز رقمی 80 حالا با میدان میآید این محمود غیورov و او با جای فوتبالباز رقمی 70
рустам кучкаров ворди майдон мешавад. муаллифи голи дуввуми дастаи панчер. خب دقیقه 97 عبدالله شریفов ارسالی ناموتی توپ به جریمه‌گاه دسته پنچر دروازه‌بان توپ را از دست داد و اشاره می‌شود که حمله به دروازه‌بان بوده است. اعتراض می‌کنم بازیکنان دیگر تدست. یک دقیقه دیگر وقت مونده است و این یک دقیقه را حتما حالا باز برای کشال دادن وقت انجام می‌شود. رستم کوچکارف هم کارت زرد گرفت برای دیرتر از میدان برآمدن. خب بیا توجه میکنیم دروازه‌بان به پیش برآمد. برخورد بازیکن دیگر تدست و دروازه‌بان تیم پنچر بود. فکر می‌کنم اونقدر چیزی جدی نیست، اما در این لحظه برای دسته مهمان کشال دادن وقت این برد است برای اونها. 8 دقیقه ایلوه کرده داور پایان می‌یابد حالا. خب حالا داور شاید فر رو می‌بیند ولی اشاره می‌کرد هیچ چیز نیست. هیچ چیز نیست. بازی دوام می‌کنند. 8 دقیقه به پایان رسید. 8 دقیقه ایلوه کرده داور. حالا باز شاید وقت می‌دهد داور. باز میدان زده بیرون کرده شد. دقیقه 99 بازی. اینجا از جانب دسته پنچر اعتراض میکنن که وقت تمام شده است. وقتی بازیگران در وقت ایلوگی 1-2 دقیقه وقت رو میگیرن داور حق دارد که بدهد وقت. ماباچف شاید آخرین حمله باشد برای تیم دیگر تدست. پنجیف پرتاب پنجیف خطا. ماباچف اکسون حمله دسته پنچر. عبدالله شریفов تو رو گرفت. دقیقه 10 ایلوگی جریان دارد دوستان عزیز. عبدالله شریفов پرتاب جریمه‌گاه و صدای اشتراکی داور پنچر پیروزی به دست می‌آورد در مقابل تیم ریگر تدست در سفر با شماره کم 10 نفره و موقع خود را برای باقی ماندن در لیگ عالی مستحکم می‌کند. تنها یک امکانیت دیگر باقی مانده است تا دسته پنچر تواند به بازی‌های رفت و برگشت برسد، موقع هولبوک را اشغال کنند. البته از بازی دسته هولبوک هم در آینده وابستگی کلان خواهد داشت. گزارش مستقیم به انجام می‌رسد دوستان عزیز از بازی آخری دور 21 چمپیونات مملکت. تا گزارش‌های نوبتی صحتمند و پیروز باشید. خیر.